السلام علیکم ورحمۃ اللہ۔ ما ہنی ماہ ربیع الاول ءَ۔ ربیع الاول ءِ 12 تاریخ ءَ باز مسلمان اے روچ ءَ گوشنت نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءِ روچ ءَ لہتے محفل بنائیننت، خوشی بنائیناں، ورگ بہر کننت، لہتے کیک کپ کننت و بہر کناں مردماں دیاں۔ و لہتے مردم روچگ باں، گوشنت کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ روچگ بیتہ، گوشتگی ما ہمے روچا پیداک بیتگاں۔ ہل اے چیز جائزاں اگہ اناں؟ 12 تاریخ ءَ ماہ ربیع الاول ءَ خوشی بنائینگ، ورگ بہر کنگ یا کہ روچگ بیگ، اے درو جائز نہ اَں، اے درو بدعتاں، جائز نہ اَں۔ چیا؟ اولی چیز ہمشی نبی صلی اللہ علیہ وسلم ءِ تاریخ، پیدائش ءِ تاریخ، علماء توکا اختلاف ہستیں۔ یعنی تاریخ علماء توکا اختلاف ہا، لہتے گوشاں 12 ربیع الاول پیداک بیتا، لہتے گوشنتے 9 پیداک بیتا، یعنی تاریخ جند اولی چیز ثابت نہیں۔ و دومی، ما اگاں بگوشیں بھی ثابتیں، 12می ربیع الاول پیداک بیتا مئے نبی صلی اللہ علیہ وسلم، ادا ما ہمے جستا کنیں ہمے مردماں کہ خوشی بنائیننتے، ورگ بہر کننتے، لہتے روچگ باں، ما ہمے جستا اش کنیں، ما ہمے جستا اش کنیں، ما گوشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی زندگیا خوشی بنائینتا، وتی پیدائش روچے واسطہ ہر سال خوشی بنائینتگی، ورگے بہر کتا، اے چیزے کتگاں؟ نہ کتگنتے۔ شریں صحابہ کراماں، ابو بکر، عمر، علی، عثمان، ایدگہ صحابہ اے چیز کتگاں، خوشی بنائینتگے، رسول اللہ پیدائش نہ کتگے۔ شریں تابعین بیتگاں، چاریں امام بیتگاں، آیاں اے چیز کتگاں؟ کسا اے چیز نہ کتا۔ شریں آیاں رسول اللہ دوست نہ بیتا، مارا و شمارا دوست بی کہ ما شما خوشی بنائینے۔ اگاں اے جائز بہ بیتیناں، گڑا رسول اللہ جندا کتگا، یا کہ صحابہ کراماں کتگا، یا کہ مئے چاریں اماماں کتگا، کسا اے چیز نہ کتا۔ اے بدعتاں، اے جائز نہ اَں۔ آ اے چیزاں کاں، آئیا گناہ پانگ بی، آئیا مز و ثواب نہ رسی۔ و روچگی بھی ہمے ڈولا۔ نبی صلی اللہ علیہ وسلم جست کنگ بیت دوشنبے روچگی بارہ، یوم الاثنین ءَ۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، گوشتے، ما ہمے روچا پیداک بیتگاں۔ یعنی آ مردم اگاں روچگ بیگی ایں، ترا رسول اللہ دوست بی، تو لوٹے کہ ما رسول اللہ طریقہ سرا بباں، گڑا دوشنبے روچا روچگ بی۔ لیکن نیستیں چوشیں حدیث کہ رسول اللہ ہر سال یا روچے روچگ بیتا، 12 ربیع الاول کہ گوشتگی ما اے روچا پیداک بیتگاں۔ نی چوشیں چیز۔ و نہ کتا رسول اللہ علیہ الصلوۃ والسلام اے چیز۔ اے جائز نہیں، اے بدعتے۔ ہر سال 12 ربیع الاول کہ من روچگ باں، رسول اللہ پیدائش روچیں، اے جائز نہیں، اے بدعتے۔ اگاں ترا روچگ بیگی ایں، گڑا دوشنبے روچا روچگ بہ بی۔ گڑا تو نبی صلی اللہ علیہ وسلم دوست دارے، تو نی آئیے تابع بئے۔ محفل بنائینگ، خوشی بنائینگ، روچگ بنائینگ، اے درو بدعتاں، جائز نہ اَں۔